نمسڪار جئي جهوليلال مان آهيان ڪرشما پيسواني ۽ اڄ مان توهان کي ٺاڪرن کي ڀوڳ لڳائڻ جو هڪ ننڍو ڀڄن ٿي ٻڌايان جنهن ۾ ماتا ننڍڙي ڪرشن کي ڀوڳ ٿي رکي ڀوڳ ٿي لڳائي ڏوراپو ٿي ڏيس ۽ نيوري نيزاريون ٿي ڪريس منٿون ٿي ڪريس ته انت ۾ مراري اچن ٿا ۽ ماتا جو ڀوڄن سويڪار ٿا ڪن ته اچو ٻڌون هي ڀڄن. او منهنجا مٺڙا ٺاڪر، مان توکي ٿي ڀوڳ لڳايان، مان توکي ٿي پرچايان. مان سڪ سان توکي آندو، تو ڀوڄن ڇو ڪونه کاڌو؟ مان سڪ سان توکي آندو، تو ڀوڄن ڇو ڪونه کاڌو؟ ڇو من ڪيو ٿئي ماندو، ڇو من ڪيو ٿئي ماندو؟ نٿي توکي کارايان، نٿي گلي سين لڳايان. او منهنجا مٺڙا ٺاڪر، مان توکي ٿي ڀوڳ لڳايان، مان توکي ٿي ريجهايان. ڀلا ڀوڄن ڪينڪي کائيندين، مونکي ڪهڙو ٺوڙهو لائيندين. ڀلا ڀوڄن ڪينڪي کائيندين، مونکي ڪهڙو ٺوڙهو لائيندين. پو پاڻي هي پڇتائيندين، پو پاڻي هي پڇتائيندين، نٿي توکي کارايان، نٿي گلي سين لڳايان. او منهنجا مٺڙا ٺاڪر، مان توکي ٿي ڀوڳ لڳايان. مان نوري ڪئين نيزاري، کا ڀوڄن منهنجا مراري. مان نوري ڪرين نيزاري، کا ڀوڄن منهنجا مراري. مان ڪهڙو ڏوهه ڪيو آ، مان ڪهڙو پاپ ڪيو آ، نٿي توکي کارايان، نٿي گلي سين لڳايان. او منهنجا مٺڙا ٺاڪر، مان توکي ٿي ڀوڳ لڳايان، مان توکي ٿي ريجهايان. ڪرشن دانهون ٻڌندو آيو، ڌن ڀوڄن ڪهڙو ته ٺاهيو. ڪرشن دانهون ٻڌندو آيو، ڌن ڀوڄن ڪهڙو ته ٺاهيو. هاڻي سيج ڪري وٺ سايو، هاڻي سيج ڪري وٺ سايو. اسين پريم جا پياسي آهيون. او منهنجا مٺڙا ٺاڪر، مان توکي ٿي ڀوڳ لڳايان. مان توکي ٿي ريجهايان، مان توکي ٿي پرچايان. ته هي هو هي ڀوڳ جو ڀڄن توهان کي ڪيئن لڳو ڪمينٽ ڪري ضرور ٻڌائيندا. جئي جهوليلال جئي شري ڪرشن.